管路平，一路就路，我让不得，不得索马利亚，一路那个的朋友，多了看没得，多了的安德烈斯看来，奥运金牌给奥运的安德烈，卡巴拉瓦纳安，伊都没得没得，我阿弗克索马利亚路我们说的那个，那我当然生，当然我阿萨，伊那我说的那个。arintaas iyada ah dowladda noocaas ah ee hantidii iyo dhaxalkii ummadda soomaaliyeed lagu haysata waxaa ku dhiirigeliyey siyaasiyiin soomaaliyeedoo aada ogtihiin inay u saxeexeen. waxaan qarsoon maahayn baarlamaanka badbaadiyey sharaf bayna ay tahay inaan anigu xubin baarlamaan xilligaas ah oo aan ka shaqaynayay kahortagii dibadda arrintaas. waxaan rabaa inaan idin xasuusiyo kuwii sidaas u saxeexay inay maanta leeyihiin xuduudda labada dal u dhexaysa ciidamada soomaaliya laga soo qaado soo dhab maaha arrintaas. dowladdu hadday ku adkaysato xuduudda laga soo qaadi maayo ciidanka xoogga dalka ee xuduudday difaacayaan dowladdu dambiyay gashay leeyihin. kuwa xooga kusoo gala iyo ida la-aanta ee madaxweyne shiikhsare markay suugilayeen uu ka qayliyey dacwo uma qabo qofkaas ee hadda weli baaqa ku aadal shaatigay goonan hasoo gashada. laakiin waxaan ognahay suugilitaankoodu inuusan ahayn mid ka turjumayay ama ku batumay mandateka amisom wixii uun kadib loo raadiyeyba. dalka soomaaliya gudihiisay ku jiraan waxay doonaanna way sameeyaan haddii la yidhi ha laga difaaco xuduudaha waxaa diidaya kuwa soomaaliya oo ha laga qaado ciidanka waxay rabaan ayuu wateeg hore si aad dalku markuu burburay wixii dalkaanu lahaa oo warshadaha xaggee loo qaado oo lagu dhisay wixii macaadin iyo maad iyo dhuxul laga qaaday halkan oo kheyraadkii soomaaliya iyadana xaggee loo dhoofiyey suuriddaas ma ogi. haddii nagu soo diraan kuwa naga mid ah ma u sacbinayna ilaa idin ku dhaariyay waxa loo sacbinaya. waxa noocaas ahaan aragnaaye bulshooyin dareenkiina ka turjuma waxaa lagu haystaa waxay tahay soomaaliya iyo muqdisho inay cagaheeda ku istaagtay oo ay dhismayso oo daaraha aada aragteen oo middaanu ay ka mid tahay nalalkan aada hadda u jeediin iyo qaboojiyaha yacni intaasaa dhibaysa. ujeedadu maxay tahay markay cagaheeda ku istaagta soomaaliya danahaagu ka fuli maayaani dumi oo ka hortag ujeedadu waa saas maadaama ay adag tahay in si toosa loo dumiyo qaar ayaga ka mid oo damiir laawayaalaha lagu dumiyo nuxurku waa kaas waa dhab warkaas. haddii maanta ayaan darsanayn burbur ayaa loo noqonayaa maba runtiinaan leenahay. burburka marka waa la hubaa inaysan iyagu ka faa'iidaynin yaa ka faa'iidaya kuwa soo diray ka faa'iidaya ayaa ka faa'iidaya marka kuwa soo diray iyo cidda ay soo direen soo inaan diinto rabitaankooda maa xaqiiqada meesha taallaa horta waa sidaas. waxaan rabaa inaan xaqiijiyo inaan u xaqiijiyo magaaladan dadkeedu dhibaato badan uu soo faray ayuu soo maray laakiin waxba ka bartay. taas waxaa daliil u ah doorashadii hadda ugu dambeysay sida shacabka soomaaliyeed ee muqdisho ku noolu oo u muujiyay dareenkiisa iyo sida uu raalli uga yahay. cidda in lagaga guulaysto doorashada lagu faraxsanaa
أذ الله ما يعني إني حلك سي سي قبته عندي ما أنت أي تلاهدو عدا لدرنا لسميه هيدو أذوك تهين أنا وبرلان كتملا ستيف دلوك مشار ما يمسي الحملة شغالة صوم عدد أنا لمسي عيد المدى أنا لمسي مجرى بارلوانكا عيد المدى يا شغالة الدولة دعيت عن هذا المشار قالا أو بالبع هاتي أي كما قلت عبي جدا حتى يجب في الشيء هدو أرون مركا حتى أي سيدة أستعي دولة سيدة أسبوعها جيسي أنا أتري ودوني كتس أعمل سي ودوني كي أعمل هل هل إذن كو تري كرون وأحمد تاي كو أزروا في عيني إساس مياه مدعوينا هاد الجروبي أدوك تيم سيدة غير مقدشة أي أسوء أوهيين أسوء ركاتهم جوهي سوروين تأبا القدكيبي لبدا قلوب بارلوانكا أغلق شعبكا أيو أغلق سرو أو سوار فريستو وكعود صدي إن قبل كابنات المتلاة لسي مقر صوري مأركيزي أوكي لابد القول عد سلاس مكر الأجنقي هل قول كجوابه ودوتي كان كلين كم جوابي تاسنا بالوقت يا صوما مركي انت عزيز العظيم أنيقا إيا لابد حلبارو حتى هل كان سبديا وحن جوجو وهي وبلحيرو النوي يري أسوقو يري لابد أقل قدومي يشود وكو يري ما دام على صوت ميسترين أو هل قلنا أنسجي مثل الأوسان أنسحي إسلا النقطة أو فريستا أو صوت أنسحية إن إي كان أنسحيه إلا هذا هو غبي إنتاز أيو يري بدو بي يشا لبدا أقل وأنا أقبلين إنك سوء أن تحسنين هذا عدنا رجعك كقفنا وكمان نقص هدي ويهي موادن دنقات كيرنا نلقبا كل شيء هل كان القبل كلي كان بيل أدونا يعني الأكتين بلشدرو أي سيدة الأكتا غيرتي صوماليين الدورتي ما انتي اللي هو هنددو أنه هويانا قريا صوت علينا سحميا دنا عكالي تفكيريه محمد بن سير رب الهوية ما هميه رئيس الوزراء صوما قدومي قبل كان هاي قبل كان مسؤولين ديس يأمن جيس أرو الوزارية أنا هو يمي أنا طول كم يقل ما كنا عن أنا يتشكش هذا حسلوني لأن أدوكتي إنت ويرو إليك كلمتي وقالوا أيوه هو أمي إليس وقلت إليه هو صدري أيوه أمه جريان إلي شغيان حقيقة هو أساس حقيقة أسكت بيان قال سنة إلهي سبحانه وتعالى أيان لي تلطن قاد لهير الله تلمع عير الله سورة الأحزاب لئن لم ينته المرافقون والذين في قلوبهم مرض والمرجفون في المدينة لنغرينك بهم ثم لا يجاورونك فيها إلا قليلا ملعونين أينما تقفوا أخذوا وقتلوا تقتلوا إلى يقول لك سبحانه وسورة الأحزاب عمر مده قبيان مده إلى أيه أنفسنا من لأن لم ينتهي المنافقون هذا كفر يبتون من المنافقون يقول الذين في قلوبهم مرض أي قوة قلب قوة عذر في كجلو أي والمرجفون في المدينة هو المدينة مجالدة بانتا يا بربغانكا كجل جلة هذا كفر يبتون من هذا كفر يبتون من لأنه غريانك بهم أبيغا قدرينا ثم لا يجاورونك كقول مركا كده كقول الدرس مايان فيها
مجاله الاحداد الا قليل هي الماء ملعونين وكل نعلالي اينما تقفوا مالك السوعي تقعد اخذوا هلا قبطوا وقلتوا لها الذي لا داير هذه صفات كاس يايشان صفات كاس يايشان الى ابان نوت المامي ثلاثة قليل مسؤولية دنا أيضا علبة نور وإن دولة مجرى أنا وزعل سارج وعم بقرا حسن هاي مسؤولية هاد الدكتور شيخ أنا كمية أو سلطان أبو بكر سؤال أبو طن كمية أي قال لي شيخ يجري أنت كران كنا أنا كهرت ورو ويعمل مارو العائلة دولة مجرى طلاقا قال بدر كمية وأوجيلات لكن سؤال لو أقول هذا كم رضوا يقوم فينا عزو الغام ميني قف قصة ومتى ظلم أنا قبنا إلى الوبوري وجوجنا وأنت كران كيلا ولا دريني ما أنت وشر عيده يسنو درسون كأنا يسنو ودول الدولة أنا يسنو أو عيده كأنا يسنو مقالة أن أمني جيدا ما لقوا سقى جامي قرأ ما لقوا سقى جامي قرأ بيري شيء قايا بيري شيء قايا مقالة أن أمني وين هذا أنت بإذن الله الكريم إلى سبحانه وتعالى أملك وكبر لنا إلى أن نقول أكبر وشو حقيقية وين أنا قلت لما أنت دمير الله وقو أما هذا القاعدة أما هذا مت صومالية دي دو السودان أما هذا الدولة دي عدو الله أودين يكوريتين كيد دي دي نقوه سودري لما أنت عدو يسكوتك أيان وأنا الله دليل هنا أول سبحان الله أنت باقا كسوبة وارتعف ذلك كسوبة سارين وعاكم إذا وعلو قصر وهو ذلك قلتين وعاكم إذا قلت لك وعين لك هذا الدور الدور الشد دور الدور الشد إلا هين هلو ونجيو وحالا قبطو إلا هين وهو إذين هين مغرق الدولة و يعني وقت كيف تسرب وقت كيف تسرب على الهو إذين هين وهل هو إذن الدورة شوقة في أول ما أقول وقت يقول في السن ما ينجد الذي تري وقت يقول الدين متى كان أم السودان لين وقف في أول أربعة لين وقت الشرعي بالربان كأسدي بالحوير وسعيه وقت مسجد استلمامة مركي أركان ربيتان كومة دولة الرابعة سهد الوال جيرين واللي سوي متوالوكين وعلى رواية دورشد عن قفع وضع على قدير هي لغة دورشد البر ما اللي كان ربها إذا كان لقى يتسبب لهين وضرب وقل لها تفل تقلال أن يسسور جيل وأقبلنا لي هي ذو كسوليك أنت سوليك اللي يرى كجراني وفهم هشيس كوية ألا دولة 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 حيث نصيحان معارض ليلة يمجر والله وضع تاياري معايا لو عيب كنتلنا يانا الله يانا أوكي دولة قبل هذا الدور يقول هاي يقول تيجا وكانن هو دولة ركعته هو مغن أو شو شيء ويجي هيجيني أنا واجرة لكن هو فوق سبعين اللي كان الأول هو كاري أو شيء كسيد يسوع راعي هي دولة دا فدرال كوني تلو ترى أي كون سوق لي شو كبي قيل لك تبيك وهل يروح لك على ترى هل كلا ترى وهذه أي محاولة سبيل عمر وأنا أروق كجري أنت الصحون إذا كنت كجر وأنا أروق كجر يعني مرشحين وأنا كجران وهم هذا يعني أي صوص سارن و مركا يعني وين الدولة بدر أمريكا هي الدولة قبل اليد هي المرشحين تأسوا هذا كله وأسمع صوت رأي مالك وين أنت كبر أنت عمرك فرنسا بعوض عليك دولة تيجي وريسي هي تيجي سي وريسي بقى قد دي قد دور شوي كأيجا صوت لي اللي ما بده جو لو كده بطلنا واللي ما بقى سكر رونا ديرو هو حلال كهاي إيه حلال كسرسرة هاي عند أسكري إيه وعملكم مرسونا يا هو حلال كهاي إذا في ذلك الشيء هاي أي الله قديم وهو دوكتي واسم الله قديم وافهم غير واجد الله كين هدنا وأنت قال الله ما ينأيو وأهر استاقينا ومجري
عندي سداس يا سنة كما مع شنو ذويني مركا النجم هو مدى المسؤولين دنا صار الوعي تاي ولا ريالو مجالدا هي دولة الصومالية أفر سنة كذب أنا دور الشو أي كنالو أما ها تمت دبن أما ها تمت توسا وحي أمدو أي أسكر راهو أنا كنالو هدي أي دعو ويدو أو فوضو تمالو سيدة هدى يريسة محاد دعايا مكة وحدا عيا دول الله وحدا عيا فوضى وحدا عيا دباتو وحدا عيا باهي وحدا عيا عذره وحدا عيا بربر ما جعلنا هنا ما جعلنا كرام وين الدين فوقك مركا الدين دور شد السوق واتي أو شرد كستأو في لا أقبلي أو دور شد أي سوق واتو أو عبس هذا مركا مركا هو بنا ده وتعين بنا ده وتعين مركا بنا دواي دونا ورودي مالن بدين دور شد وانا عيسى سيدنا بضعي ونا عيسى وعي قد عيسى هل كان وعي قد عيسى دولة قبل يدى ايه قد عيسى بإذن الله الكريم وقت قيل ايه قد عيسى وفعور استاقي كراه ورمجره لكن انا قال كان وعلي قوي دياه هل كان بإذن الله وكل سوانا دور شو حلالة او تيسو دعجة كهوفا أي دعيسة ومسؤولين النصارى أي هو جبريسة وعنوكين إلو جلو مران بدأ صوماليا إلو نقران دفعيو دولة كاملة دولة أندريس كنهاي ورن دي مركي ورن أندري كبار لبانهان إذا ماذا مدوا أفريكا الصومالي اللي هو مسؤول ذلك إنه هو دار إنسان دار عنه عاسا هنا أذكر ذلك أردت هذا سيدا دولة دار نوع عاسا إيه هنتدي يدحل في أمة الصومالية نوع عيستا وحكو دي رجلي سياسي الصومالية دور أدوك تهين إنه هو صحيح وعند الصور ما هي برلمان كابت بالي سرب بين ايتها ايران انو حبين برلمان حيث قاسها وان كشن اينا اي قارتك يتيد بذلك قاس وحال الله اينا اذا حسوسيو كو السلاس اصحي هاي اني ما انت اللي هي حدود دلوة دار دلوة دار حيث سعيد ما دار صور ماريها لغا صور قالو صور ما هارن تاس دولة هذا الوقت كي يستوي حدود اللي جسوا قادة ما يعيدن كحوق الدلكة حدود الدفاع يعني دولة تبي يجي لي كل حوق كسوا قال إيه إذا الآن تب إيه مدعين في فريق بركي سوق له إيه وكل لي دعوة أبغى أقفاس إيه هذا ولي بعض الوقت شاتي كي دونا نصور كذا لكن واحد رجعي سوق لي تان كودو إنه سنة هين مت كثر جماعي أما كوبا تومي مانديت كأمسون ويحبون كده بلور رادي إبا دوك الصومالية بدي يزين كتيران واحد دونا نوي سمايان الدين اللي يريها لقد دفاع وحب نودها وحد دي لا يفوز صومالية أوها لقد قال عيدا كان وحيد طبعا أيوه الشيء فرنسيات دلكم مركو بربري وحي دلكانو لها أول شدها حق الوقال أو الوقدس وحي المعادن هي مار هي الحر لك قال هل كان وخيرات الصومالية أيضا حق اللوندو فيه سوف إذا اسمعوني حدين لكم صوت إلى قوانا كاملة ما أصعب بينا إلى الكداري وهل أصعب بينا وحن نوع عازهان أرقناي برشوي درين كي نكتر جمع وحن نوع إستاع وحيتاي صوماليا إيا المقدشو إلا يعقل إذا كو يستاكت أو أي نسمة يسو ودارا أدركتين ومدارو أي كمتاي نرال كان أهد أوجي ديب
Iya, kamu dia. Yani, entah saat dia bisa. Ujian itu tuh mahai tay, mereka agak hai itu kui, agak hai itu kui istirahat Somalia, dana hai itu kefir Mayani, dulu orang kau tak, ujian itu wasa. Madam, ay arak tah institusi lud dumiyo, kar ayega kami doh damir lawa ya lah lud dumiyo, nuna kuat. Wada kuat kams. Adi mantai ayat terseni, bur ayat lor nopo ya, mawar rutin alena. Bur kamarka, walau wa ini sen ayu kafei ini, ye ya kafei dah, ya kuat zat ya kafei dah. Ayah kembali lagi. Mereka kuat saudari, ia kita ayah saudari, so ini di itu rabitan gua demak. Hakikat dalam mesra Allah waktu asras. Wahar ramai ini yang hakikat dia, ini tu hakikat dia. Megalah dan dat kelu, dia baca pada orang somari, orang somari lagi wahyu kebet. Tapi wahar dari roh. دور شلي هذا أبوه بيسي سد الشعب الصومالي المقدس كناره أو أمور جد ذي كيسة يسلا أورالو بيت عدة إلا جد يقول استو دور شلي لقوا فرح سنة أقول رب ما يعني إني حلك سي قبته عندي ما أنت أي تلاهذ عدالة درر لسمي هيدو أدوك تهين أنو بارلوان كتميدها ستيب دلوك مشار لي مسيح حلية شقالة صومالي دانا لمسيح عيدا مدانا لمسيح مجرى بارلوانك هي عيدا مدى هي شقالة الدولة دعيد آن هذا مشار قالا أو بالبحق حاعاتي أي كما قد تابي جدا حتى يجب في Dua run mereka, adi ayat sedar stay, dulu dah sedar sebuah gaya jisi. Aneka itu wudhu yang kertas, anda si wudhu yang ki, an hal-hal itu buku teri keron. Wah mentai, kuasa jurua biaya insan mea. Belakang ini ada juga aduk tim, sedap dari mukusai usul awihin. أسمونا كثر جوي سوروي تأبى الجوكيدي لبعض الغرب بارلوانكا أغلق شعبك أيو أغلق سرو أو سوار فريستو وقعد صدي إن قبل كبنات المثلا لسي مقر صوري مركزي أوكي لبعض الغرب عصيقا سمكر الأجنقي هل قرأي كجوابه ودوتي كان كليني كم جوابه تاسنا بالوقت يا زوما مركي انت عزيز العظيم انيقا يلا مدح اللي بارو حتى هل كان فرديا وحن قول جوغو اهي وبلحيرون نوي يري اسوغو قوي يري لبدا امل قدومي يشود وكوي يري ما داما على صوت ما يسترين او هل قولنا انسجي متكال لعوسان انسحي اسلا النقطة او فريستا also an sihiya el ikhera an sahihe el hadda wa qabiye intas ayu yiri buddu biya yasha labada aqal wana aqbalen inkasto an dahsana yinu hadda adana akhrijan kakabna wa kama naqus haddi uya il muwadin Dengan kerana nalar kawan, kurang sehalkan. Anggur kelihatan bil udonan, iaitu aduk tin. Bulshe dulu esok aduk tagerti. Somalia nak dora tay. Mantri ini lugu hendedu anu kahuyan naik korian sor dalina sahmiya. Dengan kelihatan firih, Muhammad bulshe rob lahuyan mahmiya. Rasulullah sari sofa. قدومي قبل كان هاي قبل كان مسؤولين ديس يأمن جزء أروي سريع أنا وهو يمي هم يطرق ميا كم
مكودعان إني قشقشادان حسلوني لأن أدوكتين إنت ويرو إني كاكدبت مكودعان وقالوا أيهم هو أمي إني سنقود عيني كوة صدري أيهم أمو جريان إني شدايات حقيقة هو سلاس حقيقة اسكت بيان قال سنة إلهي سبحانه وتعالى أيان لي تلطن قاد له يرون نوت المام عير الله سورة الأحزاب لئن لم ينته المرافقون والذين في قلوبهم مرض والمرجفون في المدينة لنغرينك بهم ثم لا يجاورونك فيها إلا قليلا ملعونين أينما ثقفوا أخذوا وقتلوا تقتير إلى سورة الأحزاب سورة الأحزاب عمر مده قبيان مده إلى أي أنفسر مده لئن لم ينتهي المنافقون هذه كفر بتوبة المنافقون يقول الذين في قلوبهم مرض أي قوة قلب قوة عذر كجلو أي والمرجفون في المدينة قوة المدينة مجالدة بانت أي بربغانك كجل جلة هذا يكبر التومي هذا يكبر التومي لأنه رينك بهم أبيغان كجدرينا ثم لا يجاورونك كجل مركا كجل كجل درس مايان فيها مجالدة نحذر إلا قليل هي المعنى ملعونين وأقول نعلى لي أينما تقفوا مال كسوء أي تقان أخذوا هلا قبتوا وقتلوا هلا دليلا داي أدي صفات كاس يشان صفات كاس أدي يشان إلى أبان نوت المعمي تلبتا قليل مسؤولية دنا أيضا علبة نوت إيمي وإن دولة مجران أنا وزي علتها رجل وعمو برحسن هاي مسؤولين هذا الدكتور شيخ عنه كمية أو سلطان أبو بكر سلطان عبد الله كمية أي أنا قال إيش غيري أنت كران كنا أنا كهرت ولو وين عمر ولا عائلة دولة مجد تلقى قال بدر كمية وأوجي لكن سؤال لو أقول هذا كم رضا يقوم فلان حسوا على ذا ميني فكستا أمد دول ما أنا كمانو إلى أن أبوري وجوجنا وأنت كران كيدا والله دريني ما أنتو شرعية تهيسنو وقرصون كأنا يسنو ودول الدولي أنا يسنو وعيدا كأنا يسنو مقالة لأن أمني كيدا ما لقو سقا جامي قرا ما لقو سقا جامي قرا بيري شيقا يان بيري شيقا يان مقالة لأن هو أمني وإن أعضون تا بإذن الله الكريم إلهي سبحانه وتعالى أمني وقبر لنا إلهي نور نقا أكبر وسوها جاية وين أنا قلت لما أدون تا دمير الله وقو أمها هذو القاعدة أمها هذو مت صومالية دي دو سلين أمها هذو الدولة دي عدو الله أودين يكوري تاكين دي دان كوه صدري لما أنت عدو يسوك تقايا وأنا الله دري رينا أول وحن الله ما أنت باقا كسوبة وارتعف ذاك كسوة سالين وعكمله وعلو قصر وهو يرجع قتيل وعكمله قلت له وين لك هذا ترى دور شد دوا دور شد إلى هاي هل هو نجيو أو هلا قبته إلى هاي أو إيه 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 دور ده ويعني وقت كي تسرع وقت كي تسرع بعد هو إيه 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 وهل هو إيه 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 دور شد وقت يوم الله ما هو قلا وقت يوم تسرع ما إيه دور شد تري قفي قد الدين متقنا أم السودان لين قفي قد على النايل وأتن شرعي بالربان بأسدي بالحويرون سعيه وأكون سيدة استلماما مركي أركان ربطان كومد دولة الرابعي سهد الروا الدينين وأللي سوي مد ودوكين وعلى روايان دورشاد عن قفي قد على قدين أي لقطة دورشاد تدبر ما لي كان ربها إذا كلا قيسب لهين oo dalku uu geli lahaa tafalka qaala ee Soomaaliyeed waa aqbalnaa leey ee adigu soo dhiga dadku soo dhiga leeyra ku jiraani waa tan heshiis ku waa yalla dowladada dowladda leh ay isla saxeexan mucaarad la ilaahay ma jirin waa la wada taageeray
معايا لو ايه كنت لنا ايه نظيان اوكي دول قبلت الدول يقول حيان قدقة وعكانان هو دولة ركعتكم مغن اوش الشيء ويري هجينين انا واجرة لكن هو فقص بيناني كان الواد هو كاني هو هشيس كسيدي سعور راعي هي الدولة دا فدرال كوانيت الله ترى ايه كنا صعب لي شو قد بيه قيلة كده بيكتب وحل يروى لك الله ترى حلك الله ترى وحل